اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ عزیزیں گلیں چاروکان، وش اتکگیت بہ وتی جندئے بلوچی پریاما شہ اوگانستان ءِ ملیں گوشگندا پہ شما شنگ و تالان بیت۔ امیت کہ شمارا دوست و پسند بیت۔ پہ دارگ مروچی یک نوکیں پریام و نوکیں دیوانے است۔ و مروچی لوٹان بہ وتی مروچین پریام ءِ تہا بہ عادت ءِ باروا ہبر دیم کہ گجام عادتانا مشما داشتگ بین و گجام عادتانا شہ وتی سرا زورن و بہ عادت ءِ باروا و بہ موتک بوتن بہ یک کارے سرا ایشی باروا ہبر داتگ بیت و بہ عادت ءِ واسطہ گوشتگ بیت و راز رازیں ہبر و راز رازیں پٹ و پولی ادا پیش کنگ بیت۔ شہ ہمو چیزا دیمتر لوٹاں بہ عادت ءِ باروا ہبر دیں کہ عادت وت چی ہست، عادت چیا گوشنت و عادت گجام کار انت؟ ای عادت گجام چیز انت کہ ما ایشا تواناں بدل کنن و ایشی واسطہ سوگہ بوتگی و ایشی باروا ما جہد کنن۔ عادت ءِ واسطہ الم کہ دلگوشی کنن کہ عادت ءَ شہ وتی سرا زورن۔ بدیں عادتے اگر است۔ پیسر لوٹاں کہ عادت ءِ جندئے باروا گوشن۔ عادت شہ لغوین باران کہ چارم شما یک عادت چیزے راشی کہ موتک بیتہ کہ بہ یک کارے تہا عادت کرتن بوتہ بیت و آ ہما رسم و دود و داب انت۔ رسم و دود و داب یک عادت گوشتگ بیت۔ انوں ما شما چارن کہ اے دود و داب گجام چیز ہستنت۔ ہما کارے کہ مدام آئرا دیما گرن و ہر روچ یا آئرا تکرار کنن وتی زندگی تہا، وتی روچناکیں کارانی تہا، آ عادت گوشتگ بیت۔ ما اگر دلگوشی کنن کہ مئے عادت گجام عادت ہستنت و ما گجام عادتانا دارن، بہ ایشی باروا باز جوان انت۔ لہتیں عادت ہست کہ مئے زندگی تہا حتماً و الم زرتگ بینت۔ ما چارن مردمان وتیانا، وتی چارگردا، وتی لوگا مردمانا یا وتی دوارا گندن کہ بعض مردم جوانیں عادتے داریت، خوبیں عادتے داریت و مدام گلان انت۔ و بعض مردم و لہتیں چارن کہ آوانی فکر ہمیشہ خراب انت، ہمیشہ خشم و غار ہستنت و گوں دگہ مردمانا جوانیں عادتے ندارنت، جوانیں رفتار نہ کننت یا جوان ہبر نہ دینت۔ ایش عادت ہستنت۔ عادت ہما انت کہ مشما بہ یک کارے تہا موتک بوتگن۔ یا تے وڑا انت کہ ہمے نماز ءِ وانگ و عبادت ءِ کنگ وت یک عادتے است پہ مشما مسلمانانا کہ پنچ وقت وہدات یا نماز وانن و عادت کرتگن و پہ مشما ای عادت انچوش مشمئے سرا منتگ کہ مشمارا گوشتگ بوتہ و مشمئے سرا فرض بوتگی۔ پہ ہمے واسطہ انت کہ مدام و ہر روچ و مشما وتی کارانا زانن کہ چون کنن۔ دیم ششی کہ عبادت کنن و نماز بوانن، ہما انت کہ مشما وتی دیمئے شودگ و وتی ہما دست نماز واسطہ جہد کنن کہ وترا پاک کنن، وتی دیما وتی دست و پادا طہارت داشتگ بین و پاک کنن تاکہ توانن عبادت کنن۔ بید آئی ہچی نبیت، پچی کہ مشما عادت کرتگہ۔ وقت وہدے کہ لوٹن عبادت کنن، دیمترا و پیسرا مشمئے یاتا کیت کہ ما یک چیزے را و یک کارے را کرتگن اگہ نہ کرتگن۔ پہ ای واسطہ جہد کنن، وتی پکرا کارن کہ آن ما وضو گپتگن، ما دست نماز دارن، اگہ داشتگ مہ بیان، گڑا چون انت؟ روان مشما دست نماز گرن و وتی دیما، وتی دست و پادانا، وتی بدنا تمیز ساتن و چارن کہ مئے عبادت کار پہ نیکی دیما بروت و پہ جوانی دیما بروت، پہ شری۔ بلے اگر ایشانا دلگوشی مکنن، ادا چارتگ بی کہ شہ امئے یاتا چیزے شتگی۔ بازیں مردم ہستنت کہ اے چیزا وتی زندگی تا باز دلگوشی کننت۔ لہتیں دگہ است کہ ہچ عادت باروا نہ چارنت و مدام آ وتی زندگی تا بدلی کارنت و بدل بینت۔ اے چون بوتہ کنت؟ انچوش کہ گوشتگ بوت کہ عبادت باروا مشما یاد کرتن و مثال وڑاتی کہ مشما پیسر و دیمتر اشی کہ نماز بوانن و عبادت کنن، روان دست نماز گرن۔ اے بے بارا بوت و پیسر اتی کہ یاد بوت کہ وت امی عادت چی انت۔ و دگہ خبر ہم ہستنت بے عادت باروا کہ بیاوان واسطہ ہم گوشتگ بی کہ آ گجام چیز ہستنت، مشما گجام عادتانا دارن۔ چارن وتی جندا کہ اما گجام عادتانا دارن و وتی زندگی تا گجام کارانا کنن، جوانیں کارانا کنن یا ردیں کارانا کنن۔ پہ آوان واسطہ الم و حتماً دلگوشی کنن۔ چارن کہ ما مدام گلانن یا کہ ما گار ہستن، ما خشم ہستن یا ما وشحال ہستن۔ پیشان واسطہ انت کہ ما مدام وتی زندگی تا عادتانی باروا باز باز دلگوشی کنن۔ اگر وشحال ہستن، جوانیں کاری۔ اگر ما شما خشم ہستن و شہ وتی خشما وت دلگوشی نہ کنن، وت نہ چارن، بلن کہ مشمارا مشمئے مردم و چارگرد گندنت و قضاوت کننت کہ مشما گجام عادتانا جوانینان دارن یا رد و بدین عادت دارن۔ مشما اگر جوانین عادت داشتگ بیان، مردم مشمارا گوشنت کہ شمئے عادت جوان انت، ہچ ردی ندارت۔ ولی اگہ مشما ردین عادت داشتگ بیان، مدام پہ خش بیان و گوں مردمانا پہ جوانی رفتار مکنن، گوں مردمان پہ جوانی نند و نیاد داشتگ مبیان، ادا انت کہ مشمارا مشمئے راج نیاما لہتیں مردمے سرپد کنت کہ فلانی تئی کار رد انت و غلط انت۔ گڑا مشما توانن کہ یک بدل بوگی وتی جندئے سرا بیارن و آ کارے کہ آوانی واسطہ جہد نہ کرتگن و چارتن کہ مئے کار بد انت و رد انت، آئی واسطہ مشمارا سرپدی داتگ بوت۔ و پہ اے سرپدیانی واسطہ گڑا مشما جہد کنن کہ یک عادتے را بدل کنن و یک بدل بوگی بہ وتی جندا بیارن و دگہ ای کہ چارن کہ گجام کارانا کنن، حرکتانا، وتی حرکتانا، وتی نند و نیادانا و یا کہ مشما گجام چیزانا مدام دستا گرن۔ چوش ہمے گوانکو کہ مشمئے دستا انت، مشما چارن کہ چینکہ وتی روچناکیں کارانی تہ گون ایشی گلائش دارن، پہ جوانیں راہانی تہ یا پہ بدیں راہانی تہ، پہ مشمئے نپ و کٹ انت یا پہ مشمئے زلر و تاوان انت۔ پہ ایشی واسطہ انت کہ ایشی بارہ ہم جہد کنن۔ ای یک مثال وڑاتے بوتگ کنت کہ ما دگہ عادت ہم داشتگ بین، دگہ کار ہم کرتگ بین، یا توانگ کنن کہ پہ مشما نپ و کٹے ندارن، آوانی واسطہ جہد کنن کہ آوانا شہ وتی سرا زورن عادتانا، برون جوانیں کاران نیمگا و برون جوانیں رفتارانا پہ وت درچین کننش، تانکہ ما وترا جوان نشان دیں گون جوانیں عادت و خوبا مئے و شمئے راج شہ مشما درس گیت۔ گڑا مشما جہد کنن کہ ہمے چیز کہ گوشتگ بنت، ایشانی باروا جہد کنن۔ یک یاتے وڑا انت کہ اگر مشما مدام و ہر روچ چرخوا بائسکل سوارن، چارن کہ پہ ما چینکس نپ و کٹ داریت۔ ای کہ ما بائسکل و چرخا سوار ہستن، ای پہ مئے جان دراہی ء چینکہ جوان انت۔ بلے چارن کہ روچا ما چینکہ شہ ماشین و موٹران کار گران، آ چینکس زلر و تاوان دار پہ مشما۔ گڑان اگر توانن گوتی زلر و تاوانان باروا ادنا جہد کنن و تحقیق داشتگ بیان، گڑان زانن کہ ما چینکس یک عادتی بدین دارن۔ گجام یکین عادت پہ ما جوانیں، آ کہ ہر روچ گون بائسکل وتی کار و گلائش سر یا کہ ہر روچ ما گون موٹر و ماشین ء۔ ای موٹر و ماشین ء سواری چینکسا چیز داری تاوان۔ یکی کہ مئے چاگرد ءَ و مئے محیط ءَ گار کنت و آئی دود۔ دومی نبر ایش انت کہ آئی ہما مصرف ءِ کنگ و آئی سوخت ہم یک تاوانے پہ ما و مئے اقتصاد ءِ سرا ضرر داریت۔ ولی ادا کہ گوشتن کہ چرخہ سواری عادت چینکہ جوان انت، ایش انت کہ مئے جان ءِ دراہی ءَ ہم کٹوک انت و مئے محیط و مئے چاگرد ءَ ہم ضرر و تاوانے نہ رسینیت و مئے زر ہم مدام پہ آئی خرج نہ بیت و اقتصاد ءَ مئے کمواک و کمزور نہ کنت۔ اے دن انت کہ جہد کنن کہ کجام یکیں پہ ما گہتر انت۔ وت وتی باروا وتی قاضی بیان، وت پہ وت قضاوت کنن کہ جوانیں کارا، جوانیں عادتا پیش کنن و ہما کہ جوان انت آئرا پہ وتی راج و پہ وتی مردمانا ہم گوشن، آوانا ہم نصیحت کنن۔ آوانا ہم سرپد کنن کہ آ ہم ہمے جوانیں کارے کہ پہ وت جوان زانن، آوانا ہم گوشن و آوانا ہم روژنائی دین و آوانا گوشن کہ اے کار جوان انت۔ گڑا ادا بیت کہ مردم ہم گندن کہ ما چینکس بدل بوتگن و گوشتگ بوت کہ کجام کار واسطہ، کجام کارا دیما گرن۔ عزیزین گلین چاروکان، گیشتر گوشتگ بیت کہ پیشی واسطہ کہ جوان توانن کہ وتی بدین عادتانا چہ نیاما زورنش۔ کجام عادتانا؟ ہما عادت گوشتن کہ پہ ما جوان نہ انت، پہ مئے چاگردا، پہ مئے مردمانا ہم جوان نہ انت۔ اگہ گون ہمے کارئے دیما گرگا پہ مردمانا نپ و کٹے رسیت و کہ جوان انت، بلے اگر زانن کہ آ یک بدین عادتے و یک بدین دودے مئے مردمانی نیاما بیت، گڑان آئرا چہ وتی سرا زورن و آئی بدلا جوانین کارے بیارن بلن۔ جوانیں کارا بدل کنن گون آ ردیں کارا۔ آ ردیں کار اتے کہ مارا دیما نہ برت، دیمروی نہ داشتن و مدام ہما یک جاہی اتن و شتی جاہا دیما نہ شتن۔ گڑان گوں اے کارے کہ ما بدل کرتگن، چارن کہ چینکس ما پرک کنن و چینکس دیما رون۔ و چارن کہ کجام کار احساسا میا درشان کنت و پہ مئے احساس واسطہ چینکس جوان انت۔ لہتیں کار استنت کہ مارا دلپدرد کننت، لہتیں عادت استنت کہ ما وت وتی سرا آوانا اشتگن و عادت کرتگن، موتک بوتگن کہ ہما کارا کنن۔ آوانی واسطہ جہد کنن کہ اگر آ احساس مارا وشحال کنت کہ جوان انت، بلے اگر مارا دلپدرد و گار کنت، آوانا چہ وتی سرا زیان کنن و چہ وتی دلا زورن و چہ وتی زبان سرا و آوانا کارمرد مکنن کہ مارا دلپدرد کنت و پہ ما ہچ کٹے نداریت۔ چارن کہ کجام کار انت و آوانی واسطہ انچوش بیت کہ ما ہمے دم و کترا کہ نشتگن دیوان تا و دیوان شما چارت و گوشتگ بیت۔ ہمے پاسا مشما وتی پنچ عادت درشان کنن کہ اے پنچ عادت کجام جوانین عادت استن و گوشانی دیما برگا ما چینکس دیما روان۔ و ایشی واسطہ ہم جہد کنگ کہ اے وتی پنچ عادتانا باز پہ جوانی و پہ ہوشیاری دیما گرن۔ ایشانا کاگد سرا اگر لیکت ہمے دما یا کہ وتی فکرے تا ہمے رنگ حساب کنیت و ایشانا کاری کہ پنچ عادت کجام پنچ عادت استن، ایشانی واسطہ گڑن جہد کنن کہ اے پنچ عادت مدام دیما گرن۔ بلے اگر ہمے دم و کاترا چارتن کہ پنچ عادت مئے دلپدردین عادت استنت و مارا دلپدرد کنن، آوانی واسطہ ہم جہد کنن و آ پنچ عادت گون پنچ جوانین عادت بدل کننش و وتی احساس باروا جہد کنن کہ مئے احساس پہ ما باز قدر و قیمت داریت۔ ما وتی احساس واسطہ جہد کنن۔ ہمان کس کہ پہ ما قدر و قیمت داریت، پہ مردمانا ہم جوان انت و مردم مئے راج نیاما مشمارا چارنت کہ کجام عادتانا مشما دیما گپتگن۔ جہد کنن کہ جوانین ہبرانا مان وتی دلا و وتی زبان سرا و زوانا بیارنش کہ مئے سرا یک عادتے کپیت۔ کہ جوانین ہبر و جوانین چیزان وتی عادت کنن۔ انچوش یاتے وڑا انت کہ دوست یا سنگت را توار جنن، گون جوانین چیزان توار جنن، گون جوانین ہبران توار جنن و وتی ہبران تہا جہد کنن کہ ہما جوانین گالانا کار گرن، تانکہ مئے مردم شہ مئے زوانا جوانین چیز بشکیننت و جوانین چیز بیان گوشا برسیت، آ ہم جوانین چیز یاد گرنت۔ بلے اگر ما جہد کرتن کہ کمواک و بے ارزشت و بے قیمتیں چیزان وتی زوان سرا آورتن، ای دی نہ انت کہ مردم و راج ہم گوش کشنت و گندہ شما آ ہم ہیلہ زورنت۔ گڑا ای انچوش بی کہ یک دودے بی مئے راج نیاما۔ جہد کنن کہ ای دودا پرواک کنن، ای دودا باز جوان پہ درشانی دیما گرن و جوانین دود داشتگ بین۔ عزیزین گلین درین گندوک و چاروکان، بی عادت باروا باز جوانین ہبر اتنت کہ گوشتگ بوتنت۔ وقت و وعدہ مئے و شمئے بی ہمے ہند و جاہ ہلاس بیت و ہلیت۔ امیت کہ عادت باروا گوشتگ بوت و شمارا ہم دوست و پسند بوتگ بیت و تہ ای دم و کترا کہ نشتت و دیوان وتیا چارتت، باز باز شہ شما منتوار ہستوں۔ ہمدا دیوان مئے و شمئے مروچیں پریام ہلیت و ہلاس بیت۔ تا دگہ پریامی کہ شہ اوگانستان ملین گوشگندا کائین و حاضر بین، ہزم لوٹین ہما درین ذات شمئے ساتوک۔ فرہنگ، دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ فرہنگ، دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ رسم و رواج گردن بہ روچ و بہ شپئے تا، ترکنت نبی سنت ہمے غم دلئے تا۔ شعر و موسیقی و ساز ہستی گسانی تا باز، نہ انت قرآن آواز ہمے غم دلئے تا۔ فرہنگ، دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم دلئے تا۔ رسم و رواج یہودئے، وارتن رشوت و سودئے، ہر سال و ہر مہئے تا ہمے غم دلئے تا۔ ہمئے عزا و شادی مچیں رسم و بربادی، نون ہمئے دینئے تا ہمے غم دلئے تا۔ فرہنگ، دین و قرآن شتا شمئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم۔